اول حاجه، الحمد لله على 3 points اللي وفقنا ربي جبناهم اليوم. كنا واعيين بالمسؤوليه، حضرنا مليح للمباراه وعلى بالنا باللي نلعبوا contre le premier اللي خطفنا منه الصدارة في الجولة هذه. الحمد لله، نشكر الانصار يعني اللي كانوا صح اللاعب رقم 12 اللي عاونونا بزاف، والحمد لله pour la victoire. نشكر اي واحد ساهم في هذا النتيجة الايجابية. كما شفتوا، مباراة contre متصدر JSMB. الحمد لله وين كانت victoire لينا la dernière minute. كما شفتوا، خدمنا وساكريفينا مع الادارة تاعنا، مع staff تاعنا. نشكر les joueurs تاعنا كامل، الحمد لله اللي مدوا 90 دقيقه، والحمد لله كملت victoire 3 points في اخر لحظة ان شاء الله. ثلاث نقاط كنا محتاجينها بزاف. نشكر الجمهور هذا اللي ساعدنا بزاف، كل ماتش يجي يعاوننا، ونشكر les joueurs بزاف بزاف بزاف. عندنا famille، نكون famille، نكونوا toujours famille ان شاء الله، وان شاء الله public هذا toujours نفرحوه. الحمد لله على ثلاث نقاط اللي جبناها في الدقيقة الاخرى، parce que ما كانتش بالسهل. تعبنا بزاف السمانه هذه complète، تعبنا بزاف، الحمد لله. ونشكر الجمهور، رقم 12، joueur تاعنا رقم 12، يعطيه الصحة بزاف بزاف. الماتش هذا كون ما داروش هما، نقدر نقول لك حتى ما جبناهاش. الحمد لله يا ربي، نشكر هذا ال public اللي كان واقف معنا طيلة 90 دقيقه، نقول لهم يعطيكم الصحه، نوليكم للقاء. الحمد لله يا ربي، وفقنا ربي، جبنا هذه 3 points اللي تعبنا عليها. نظن بلي المقابلة هذه كانت تلعب على الاشياء الصغيرة كما الهدف اللي سجلوه فريق الخصم، دار لنا الضغط غير في الكرات الثابته، وتكلمنا كثير على الكرات الثابته. هفوه خلات الفريق الخصم يسجل. ولكن في المقابلة كي تشوفها ككل، نظن بلي كانوا عندنا فرص اللي كنا قادرين نستعملوها، ما امناش احنا ما رحناش وين لازم نروحوا باش نسجلوا. لهذا نظن المقابلة هذه كانت قادرة تكمل بتعادل، كانت اللي ما كانتش ذاك الهفوه من جانب الدفاعي في الدقيقة الاخيره. التنظيم ما عنده حتى فايده. قعدنا 10 دقائق الاخيره، بعد ضيعنا هذيك الروح القتالية تاعنا اللي دخلنا بها 80 دقيقة الاولى، هذه راح تاثر كما يقولوا على المردود تاع اللاعب وتاع الفريق ككل. نظن في العشر دقائق الاخيرة بحرنا على كل هذيك الارادة في اللعب، وهذه اللي خلتنا نتكلف علينا هدف. هي دابا الاضافة اللي كان يجي نهار وين تخسر. احنا الانهزام تاعنا الاول، لازم نجرعوه ولازم كما يقولوا نديروا نستخلصوا الدروس من هذا ال défaite هذه للمستقبل ان شاء الله. وفقنا ربي انه حققنا نتيجة ايجابية مع فريق vraiment bien organisé، mais اللاعبين داروا اللي عليهم وتمكنا من تحقيق نتيجة ايجابية والحمد لله. نطلبوا من السلطات المحلية الالتفاف بالنادي، والجمهور يساند ويعاون هذا الفريق، الفريق العريق يعني باتم معنى الكلمه. ما لازمش الشعب تاعو يتخلى عليه في les moments pareils.